يلا زياد تعال، يلا تعال وراي. اي ولك جيت طلنا مجال شوي. شنو هالحلوه؟ ها ولك حلوه، شلونك؟ عيب عيني، عيب الازعاجات هاي. ويلي، نريد نعيش. هذا بنطلون من البالات مشتريته شنو؟ مو عيب هيك تحكي؟ انت شنو ما تقول لي انعجبت بهاي البنية شنو؟ Oh my God! ما تجي ورانا؟ عوفني شوية، خليني اشوف الطيب هاي، اشوف رحمته. اوه، في امان الله. ها ولك شنو؟ ها ولكم، قوم انت ولكم، يلا. بس خلنا هاكيك. وذلك يعني أنها اللاصت ورب الكعبة، وما كنت أظن أنها ستلاص هكذا. انتم طقيتوا يا طقه هذا. يلا يلا. شلون الحجي؟ الحمد لله، الحمد لله، الحمد لله.